بس واحد هذا حافظه من زمان. انا شنو هو؟ تدري شنو؟ لا، تقول بدي اياك تعطيني شعر يوصفني انا، شي حاجة تكون مخصصة ليا، ماشي شي حاجة مخصصة للكل. لك انا خويا الكل ناقص. مخصصة لك، ادري شنو؟ انا دكتور، انطيك شيء مخصص لك. راح اقول وين لك انا شعر. دكتورة هنايا، قلت لك انا هنايا مريضه، غدا عند الدكتور تقول لي. لا لا، نفسي مو انت تقولين اريد شيء مخصص، انا راح اقول لك شيء حافظه، يعني انا من حافظه من زمان. يلا صافي، طلقنا عاد طلقنا. اسمع، هذا الشعر حافظه من زمان انا، يمكن قديم هو هذا الشعر. اسمعي. راه كنسمع بودني ماشي بفمي. يقول: كل من يقول انساك صدقني شاعة، اسمك يمر على البال كل ربع ساعة. تتذكرين من باوعت على الساعة؟ يوم كنت باوع على الساعة اني؟ هو هذا الشعر كتبت لك اياه. ها؟ شكرا حبيبتي، thank you، thank you، شكرا لك بزاف، كنموت عليك، كنحماق عليك، كنتسطى عليك. المهرة. هذا ما الشعر ما شي حاجة. لا، شوهتي بينا، شوهتي براسك. بالعكس بالعكس بالعكس. شباب، راح الجحفل نزلت غفاص، ديروا بالكم، ديروا بالكم شباب. قلت لي جحفلتي، انت جحفلتي، بس ما راح تجحفلين، اصبري. اول اسد كيجيني، يلا. اصبري اصبري. حبيبتي شكرا، thank you، thank you، thank you، thank you، والله thank you. أصبري. بزاف بزاف بزاف، شكروا لي، شكروا لي. شباب، لا تخلينا تفوز. اول اسد جاني من عندها. كيفاش ما تخلوها تفوز؟ وجد راسك الحكم الثاني. يلا، الحكم الثاني ديال الجولة الثانية. راح تنوض ترقص لي على الشعبي. انا ندير لك اغنية شعبية. كفو، ما قصرتي. شلون؟ انت غندير لك اغنية الشعبي وانت تنوض ترقص عليها. لا لا، رقص ما رقص. ليش ما ترقص؟ رقص انا وقاعد راح اقول لك شي بس. خويا يا ما رقصتي على قسمه ونصيب، راح اوقع بالحب، راح اوقع بالحب. هو الشعبي ما توقعش عليه، ما تنوضش على الشعبي. هناك كنا مجبورين بال شو اسمه بال حنيني، شوف سكوري، انت هلا مجبور. تمام، هسه انت شنو؟ هسه انت فزت على جولتين، صح لو لا؟ ايه. تمام، هسه بنشي الثالثة وانطينا الحكم مالتك. لا خويا، لا خويا، دابا الحكم طبق لي الحكم وديك الساعة نشوفوا الجولة الثالثة. تمام، انا الحكم اطبق لك اياه، بس انا رقص ما ارقص. يلا ارقص وانت جالس. شغلي لي جوبي. ها؟ كتبي جوبي عراقي. لا، انا بغيتك تشطح على سميتو هذا الشعبي. بالله شغلي الاغنية، خل اشوفها، خل اسمعها. كيف بس تريد تحكمني؟ لعد قد تكرهيني؟ ما كنكرهكش اخويا. لا، مبينة هاي من هاي رقصتك والحركة مالتك، هاي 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 هاي. ماشي، ندير لك ندير دنيا بطمة ولا نشوف شنو هادي. شغليها بالله الأغنية. اصحاب الرياضة. ماشي. فينا هذه؟ الشعبي، يلا ارقص. هاي لكم؟ ايه. ما اعرف ارقص على المغربي. وعا ارقص. ما اعرف ارقص على يلا. المغربي. تحية لحامد وحامد وحامد وحامد، يلا حامد. كتبي، شوفي، كتبي. يلا. شوفي. يلا اطلقنا، اطلقني، لا اطلقني حكمي، طبق لي حكمي. ما اعرفها، ما اعرفها. اشطح، ارقص بالطريقة اللي تناسبك، يلا. ما اعرف ارقص عليها، العقل مالتي ما يستجوب الاغنية. يلا غسير غسير، يلا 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 يلا. عقلي ما يستجوب الاغنية، فلذلك شو تسوين؟ انه يعني غيريها الاغنية، كتبي جوبي عراقي. كتبي جوبي عراقي. حميد ديروكا. لا. لا ما اعرف، هاي شو ارقص انا ما اعرف. اكتبي جوبي عراقي هسه راح اسوي لك. يلا خويا نديرو شوبي عراقي. ديري جوبي عراقي. تنوض ترقص عليها. شباب شنو هاي؟ المهرة كفو. يلا جوبي عراقي. كفو المهرة، يلا جوبي عراقي. الورد الورد الورد. كفو المهرة. يلا ارقص. شو هذا؟ هذا الجوب العراقي، الرقصة مالتنا الرئيسية.